أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭ 14-سانى ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز. مەن پروگرامما رىياسەتچىسى ئابدۇلئەھەد ئوجات. ئۇستاز پروگراممىمىزغا ۋاقىت چىقارغانلىقلىرى ئۈچۈن رەھمەت، قىزغىن قارشى ئالىمىز. ئاللا رازى بولسۇن. ئۆزۈڭگىمۇ رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىزلەرنى چاقىرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن. ئاللا تائالا بۇ پروگراممىنى باشتا ئۆزىمىزگە ۋە بۇ پروگراممىنى كۆرگەن بارلىق قېرىنداشلىرىمىزغا پايدىلىق قىلسۇن، ئىنشائاللا. ئامىن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىزدا شىجائەتلىك بولۇشنىڭكى ئەھمىيىتى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. يەنى شىجائەتلىك بولۇش دېگەن نېمە؟ شىجائەتلىك بولۇشنىڭكى پايدىلىرى قايسىلار؟ شىجائەتنىڭ تۈرلىرى قايسىلار؟ شىجائەتنى قانداق قولغا كەلتۈرىمىز؟ ئەڭ ئاخىرىدا قانداق قىلغاندا بالىلىرىمىزنى شىجائەتلىك قىلىپ يېتىشتۈرگىلى بولىدۇ دېگەن تېمىلار ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك ئۇستاز، ئالدى بىلەن بۇ شىجائەتلىك بولۇش دېگەن نېمە؟ بۇنىڭكى مەنىسى، چۈشەندۈرۈش ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتسىلە. ھە، بولدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. بىزنىڭ دىنىمىز ئاجىزلىقنى، ھۇرۇنلۇقنى ۋە چۈشكۈنلۈكنى قوبۇل قىلمايدىغان ئەڭ يۇقىرى دەرىجىدە بولۇشنى، دۇنيادا ئەڭ كۈچلۈك بولۇشنى بۇيرۇيدىغان، شۇنى مەقسەت قىلىدىغان ئۇلۇغ دىن. بۇ دىن ئاللانىڭ دىنى. ئاللا تائالا دۇنيانىڭ ياراتقۇچىسى، ھەممىدىن كۈچلۈك زات. ئاللانىڭ دىنى ھەممىدىن كۈچلۈك بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەۋەتىش ھەققىدە كەلگەن ئايەتتە، ليظهره على الدين كله. يەنى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى بىز ئاللانىڭ دىنىنى پۈتۈن دىنلاردىن، پۈتۈن ئېقىملاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن ئەۋەتتۇق دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ دىنىمىز مۇسۇلمانلارنى كۈچلۈك بولۇشقا، شىجائەتلىك بولۇشقا، قەيسەر بولۇشقا، ھەر ئىشتا جۈرئەتلىك، جاسارەتلىك بولۇشقا چاقىرىدۇ، تەرغىب قىلىدۇ ۋە مۇسۇلماننىڭكى سۈپىتى، مۇسۇلمانغا لايىق بولغان نەرسە دۇنيادا خورلىنىش، غەيرىي مۇسلىم كاپىرلارنىڭكى ئايىغى ئاستىدا ئېزىلىش، ئۇنىڭ ئالدىدا ئاجىز، مۇشۇنداق ھالەتكە كېلىش ئەمەس، بەلكى ھەممىدىن ئۈستۈن، ھەممىدىن كۈچلۈك، قورقۇمسىز بولۇش. ئەمدى ئەپسۇسكى، بىز ھازىر بىزگە ياراشمايدىغان بىر ھالەتكە چۈشۈپ قالدۇق. بۇمۇ دىنىمىزنى ياخشى چۈشىنىپ، ياخشى ئەمەل قىلمىغانلىقىمىزنىڭ سەۋەبى. ئەمدى بۇ شىجائەتلىك بولۇش دېگەن نېمە دېسەك، شىجائەتلىك بولۇش دېگەن قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەندە مۇستەھكەم تۇرۇش، قىيىنچىلىقلاردىن قورقماسلىق، ھەق سۆز ۋە ھەق ئىشنى قىلىشتا جۈرئەتلىك بولۇش، توسالغۇلارنى ۋە قىيىنچىلىقلارنى يېڭىش. بۇنى يېڭىشتە ھەرگىز مۇنداق ھېلىقى بوشاڭلىق قىلماسلىق، جاسارەت بىلەن، غەيرەت بىلەن، ئالدىغا ئىلگىرىلەش بىلەن، ھەرىكەت قىلىش. شىجائەت مۇستەھكەم ئىرادە، ئىنساننىڭ قەلبىدىكى مۇستەھكەم ئىرادە. شىجائەتلىك كىشى ھەقنى مۇداپىئە قىلىش، يامانلىقنى يوقىتىش يولىدا ئۆلۈمدىن قورقمايدۇ. شىجائەت، جاسارەت، قەيسەرلىك، باتۇرلۇق دېگەن سۆزلەر ھەممىسى مۇشۇ بىر مەنىدە كەلگەن سۆزلەر. بۇنىڭ ھەممىسى مۇسۇلماندا بولۇشقا تېگىشلىك مۇھىم ئەخلاق. شىجائەتلىك بولغان كىشى ئەزىز بولىدۇ. شىجائەتلىك بولغان كىشى غالىب بولىدۇ، مەغلۇبىيەتتىن ساقلىنىدۇ. ئەگەر بىر ئىشتا مەغلۇپ بولسا، شۇنىڭ بىلەن تۈگىشەپ كەتمەيدۇ. يەنە يىقىلغان يەردىن، ئورنىدىن تۇرۇپ، يەنە ئالغا ئىلگىرىلەپ، يەنە غەلىبە قىلىشقا تىرىشىدۇ. شىجائەتلىك بولۇشنىڭ قىسقىچە مەنالىرى مۇشۇلاردىن ئىبارەت. رەھمەت، ئۇستاز. ئەمدى بۇ شىجائەتلىك بولغان ۋاقتىدا بىز ئىسلامغا ۋە ئۈممەتكە، ئۆزىمىزگە، يەنى قانداق پايدىلارنى ئېلىپ كېلەلەيمىز؟ بۇنىڭكى پايدىسى نېمىلەردىن ئىبارەت؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتسىلە. شىجائەتلىك بولۇشنىڭ پايدىسى ئالدى بىلەن يۇقىرىدىمۇ بىراز دېدۇق، ئىسلام شىجائەتلىك بولۇشقا ئالاھىدە كۆڭۈل بۆلگەن. مۇسۇلمانلارنى شىجائەتلىك بولۇشقا چاقىرغان. ئۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇخارىي ۋە مۇسلىمنىڭ مۇتتەپەقۇن ئەلەيھ ھەدىسىدە شۇنداق دېگەن: المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف. كۈچلۈك مۇئمىن ئاللا تائالاغا ئەڭ سۆيۈلىدىغان ۋە ئەڭ ياخشى كۆرۈلىدىغان مۇئمىن، ئاجىز مۇئمىنغا نىسبەتەن. وفي كل خير. ھەممىسىدە ياخشىلىق بار. مۇئمىن بولغانلىقنىڭ ئۆزى بىر ياخشىلىق. چۈنكى مۇئمىن بولۇش، ئاللا تائالاغا ئىمان كەلتۈرۈش، ئاللا تائالانىڭ ھىدايىتىگە ئېرىشكەنلىك دېگەن، بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە قۇتۇلغان، ئازابتىن قۇتۇلغانلىق بولىدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن ھەممىسى ياخشى. لېكىن ئۇنىڭ ئىچىدە كۈچلۈك بولغىنى ھەممىدىن ياخشى ۋە ئاللا تائالا ئۇنى بەكرەك ياخشى كۆرىدۇ. احرص على ما ينفعك. ساڭا پايدىلىق بولىدىغان، مىللىتىڭگە، ۋەتىنىڭگە پايدىلىق بولىدىغان، دىنىڭغا پايدىلىق بولىدىغان ئىشنى قىلىشقا ھېرىسمەن بولغىن. ئۇ دائىم ئاشۇنداق ئىشلارنى قىلىش ئۈچۈن ھەرىكەتچان. واستعن بالله ولا تعجز. مانا شاجائەتلىك بولۇش دېگەن. ئاللادىن ياردەم تىلە، ئاجىزلىق قىلما. ۋاي، ئۇنى قىلسام، كۈچۈم يەتمەي قالامتىكى، بۇنى قىلسام، بولماي قالامتىكى، ئۇنداق توسالغۇ چىقامتىكى، مۇنداق توسالغۇ چىقامتىكى دەپ، نېمىگە، ئېھتىماللارنى ئالدىغا قويۇۋېلىپ، ئىش قىلالمايدىغان، ماڭالمايدىغان، ئالدىغا ئىلگىرىلىيەلمەيدىغان مۇنداق بولمىغىن دەيدۇ. ئاللادىن ياردەم تىلە، ھەق ماڭىدىغان يولۇڭنى پىلانلىغاندىن كېيىن، ولا تعجز، ئاجىزلىق قىلماي، يولۇڭغا ماڭ. ئۇ چاغدا ئاللا تائالا ياردەم قىلىدۇ. وإن أصابك شيء، ئەنە بۇ يولدا ساڭا بىر قىيىنچىلىق كەلسە ياكى بىر مەغلۇبىيەت كەلسە، يا بىر يېڭىلىشكە ئۇچرىغان بولساڭ، فلا تقل لو أني فعلت كذا كان كذا. مۇنداق قىلمىغان بولسام مۇنداق بولىدىكەن، مانا قىلغان بولسام مۇنداق بولىدىكەن دېمىگىن. ولكن قل قدر الله ما شاء فعل. ئاللا تائالانىڭ تەقدىرى مۇشۇنداق ئىكەن. بىز قولىمىزدىن كەلگىنىنى قىلدۇق. ئەمدى نەتىجە مۇشۇ بىز ئويلىمىغان يەردىن چىقتى دەپ، ئۇنى ئاللا تائالانىڭ تەقدىرىگە بويسۇنۇپ، بۇنىڭ مەنىسى يەنە مۇشۇنداقكەن ئەمدى دەپ ئولتۇرۇڭ دېگەن ئەمەس ئەمدى. يەنە ئالدىغا ئىلگىرىلەش ئۈچۈن يەنە باشقا يولنى تۇتۇش كېرەك. فإن لو تفتح عمل الشيطان. چۈنكى لەۋ سۆزى، ئەگەر سۆزى، ئەگەر ئانداق قىلمىغان بولسام بولاپتىكەن مانا دېگەن گەپ، بۇ شەيتاننىڭكى ئىشىنى ئاچىدۇ دەيدۇ. يەنى شەيتان مۇسۇلمانلارنى كۈچلۈك بولۇشتىن، غەلىبە قىلىشتىن قانداق قىلىدۇ؟ توسىدۇ. مۇسۇلمان قانچىلىك ئاجىز بولسا، قانچىلىك يېڭىلسە، شەيتان خوش بولىدۇ. ئەنە بۇ سۆز، مانا مۇنداق قىلمىغان بولسام مۇنداق بولىدىكەن، يا مۇنداق قىلغان بولسام بولىدىكەن دېمەڭ دېگەننىڭ مەنىسىنى توغرا چۈشىنىش كېرەك. بۇ سۆز ئىنساننى شەيتاننىڭكى نېمىسى ئاچىدىغان شەكىلدە مانا قىلىپ باقتۇق. بۇنى بولمايدىكەن بۇنداق ئىش دەپ تاشلىۋەتمەڭ دېمەكچى ئەمدى. ئەمما بۇ يەردە ئۆزىمىزنى بىر ھېسابقا تارتىش، نەدە خاتالىق بولدى؟ بۇ مەغلۇبىيەت نېمە ئۈچۈن كەلدى؟ دەپ ئۆزىمىزنىڭكىنى بىر تەكشۈرۈپ، بىر يەردە بىر خاتالىق بولاپ قالغان بولسا، ئۇ خاتالىقنى تۈزىتىش ئۈچۈن ئۇنى تەكشۈرۈش بۇنىڭغا تاقاشمايدۇ. ئەمما بۇ يەردە دېگىنى شۇ، ھېلىقى بولاپ بولغان ئىشقا ھەسرەت چېكىپ، ئەمدى بۇندىن كېيىن ئەمدى بۇ قولىمىزدىن ئىش كەلمەيدىكەن، بىز قىلالمايمىزكەن دېمەڭ دېمەكچى. بۇ يەردە بىر ئۈمىدسىزلىككە چۈشمەسلىك مۇھىم بولغىنى. ئەمدى ھەر ئىش ئاللانىڭ تەقدىرى بىلەن بولغاندىكىن، بىزنىڭكى قولىمىزدىن كەلگىنىنى قىلىمىز. بەزەن ئەمدى ياخشى نەتىجە چىقماي قالىدۇ. بۇنىڭ مەنىسى يەنە بەلكى ئۆزىمىزدىكى بەزى بىر كەمچىلىكلەردىن، بەزى بىر نەرسىلەرنى كۆزدىن قاچۇرۇپ قويغانلىقىمىزدىن بولىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بولاپ بولغان ئىشقا ئاللا تائالانىڭكى تەقدىرى شۇنداق ئىكەن، بولاپتۇ. ئەمدى بىز يەنە ئالدىمىزغا مېڭىۋېرەيلى دېيىش كېرەك. ئانىڭغا تاقىلىپ، ئىشتىن توختاپ قالماسلىق كېرەك. بۇ جاسارەت، شىجائەت دېگەن مانا مۇشۇنداق بولىدۇ. يەنە ئاللا تائالا نۇرغۇن ئايەتلىرىدە بىزگە شىجائەتلىك بولۇشنى بۇيرۇدى، شىجائەتلىك بولۇشقا چاقىردى. مەسىلەن، ولله العزة ولرسوله وللمؤمنين دەيدۇ. يەنى ئىززەت، شەرەپ، ئۈستۈنلۈك ئاللا ئۈچۈن، ئاللانىڭ پەيغەمبىرى ئۈچۈن ۋە ئاللاغا، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرگەن مۆمىنلەر ئۈچۈن. شەرەپ، ئۈستۈنلۈك، ئىززەت مۇشۇلار ئۈچۈن بولۇشى كېرەك. ئۇ باشقىلاردىن ئۈستۈن بولۇش لازىم. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش لازىم؟ ھەرىكەت قىلىش لازىم. ئىشلەش لازىم. بۇ ھېلىقى ئېزىلىپ ئولتۇرماسلىق، ئۆزىمىزنىڭكى ئاجىزلىقىنى نېمە قىلىپ، كەمسىنىپ، بىز ئەمدى قىلالمايمىز، بىز ئۇنداق دېمەسلىك لازىم. ئۇنداق بولغان چاغدا ئىززەت قولىمىزغا كېلىدۇ. ئەمما بۈگۈنكىدەك، نحن في حالة الضعف دەپ، بىز ئاجىز ھالەتتە ئەمدى دەپ، كۈچلۈك بولۇشنىڭكى يوللىرىنى ئىستىمەي، قانداق قىلساق كۈچلۈك بولىمىز، ئۇ يولغا ماڭماي، ئاشۇنداق بىرسى-بىرسىمىزگە دۈشمەن بولاپ، بىرسى-بىرسىمىزنىڭكى ئورا كولاپ، مۇنداق قىلىۋەرسەك، ئۇ ئاجىزلاپ كەتكەن، ئۇ نېمە قىلمايدۇ. يەنە ئاللا تائالا وأعدوا لهم ما استطعتم من قوة دەيدۇ. يەنى دۈشمەنگە قارشى كۈچ ھازىرلاڭلار دەيدۇ. ھەم بۇ ئايەتنى ئەنە بۇرۇنقىلار ياخشى چۈشىنىپ، كۈچ ھازىرلاپ، كۈچلۈك بولغان ئەمدى ساھابىلەر، ئۇنىڭدىن كېيىنكىلەر. بۇ بىر نەچچە يۈز يىلدىن تارتىپ بۇ مۇسۇلمانلار بۇ ئايەتنى تامامەن خاتا، ھازىرغىچە خاتا چۈشىنىپ كېلىڭلىك ۋە خاتا چۈشىنىشتە داۋام قىلىۋاتىدۇ. مەسىلەن، قايسى تەرەپتىن خاتا چۈشىنىپ؟ بۇ وأعدوا دېگەن سۆزنى ئۇنداق قىلىپ، مىن قۇۋۋە دېگەننى رەسۇلۇللا ئەر-رىمايە دېگەن دەپ تەپسىر قىلغان دەپ ئاشۇنىڭغا چاپلىشىپ، ئۇ رەسۇلۇللانىڭ ئەر-رىمايە دېگەن گېپىنىمۇ چۈشەنمەگلىك ئەمدى. بۇ ئاللا تائالانىڭ بۇ يەردە سىلەر كۈچ ھازىرلاڭلار دېگىنى، شۇ ھەر جەھەتتىن، سىلى ئىلىم جەھەتتىن ئەڭ كۈچلۈك سىلى بولاڭلار. قورال جەھەتتىن ئەڭ كۈچلۈك سىلى بولاڭلار. تەشۋىقات جەھەتتىن ئەڭ كۈچلۈك سىلى بولاڭلار. ئىقتىساد جەھەتتىن ئەڭ كۈچلۈك سىلى بولاڭلار. ھازىرقى دۇنيادىكى تۈركچە ماۋۇ مودېرن سۆز بىلەن ئېيتساق، سۇپەر كۈچ سىلى بولاڭلار دېگەن گەپ. يەنى سەن ئاشۇنداق كۈچلۈك بولغان ۋاقتىدا، پۈتۈن كۈچلۈك، ھەر جەھەتتىن كۈچلۈك بولغان چاغدا ئۇ ساڭا ھېچكىم تەڭ كېلەلمەيدۇ. ھېچكىم ساڭا ھازىر بىر ھەرقانداق بىر دۆلەت يۈگۈرۈپ بېرىپ ئامېرىكىغا مۇش ئاتالامدۇ؟ ئاتالمايدۇ، كۈچلۈك چۈنكى. ئاشۇ كۈچ ئامېرىكا ئەمەس، ياۋروپا ئەمەس، مۇسۇلمان بولۇشى كېرەك ئىدى. بۇ ئايەتنىڭ مەنىسى ئاشۇ ئىدى. ئەمما بىز بۇنى تەتۈر چۈشىنىپ، ئايەردە بىر يەردە بومبا پارتلىتىپ، مۇ يەردە بىر نەچچە ئادەم قولىغا ئىككى دانە قورالنى ئالسا، شۇنىڭ بىلەن بىز ئايەتكە ئەمەل قىلدۇق دەپ، ۋەيرانچىلىقتىن باشقا نەرسە كەلتۈرگەن يوق. بالىلارنى ئىلىمدا، دىنىي ئىلىمدا، پەننىي ئىلىمدا، تېخنىكىدا، ھەممىدە ناھايىتى ياخشى ئوقۇتۇپ، ئەڭ يۇقىرى سەۋىيەدە بىلىملىك قىلىش، ئىقتىسادىمىزنى ئەڭ يۇقىرى سەۋىيەدە يۇقىرى كۆتۈرۈش، ئىقتىسادتا ئەڭ 57، ھازىر ئىسلام تەشكىلاتىغا ئەزا 57 دۆلەت بار. بۇ 57 دۆلەتنىڭكى يەر ئاستى بايلىقلىرى، يەر ئۈستى بايلىقلىرى، ئىقتىسادلىرىنى ياخشى ئىشلەتسە، بىر يەرگە بىرلىشەلىسە، ئۇ سۇپەر كۈچ بولىدۇ ئەمدى. ئەمما لېكىن ئەمدى ئاللا تائالا ھىدايەت بەرگەندە بولا ئەمدى، ئاشۇنداق نېمە. ئەمدى بىزنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىمىز، مۇسۇلمان، بۇ ھازىرقى ھالەت بۇ مۇسۇلماننىڭكى ھالىتى ئەمەس. ئاللا تائالا بىزدىن تەلەپ قىلغان ئىسلام بۇ ئەمەس. مۇسۇلمان دېگەن ئەزىز بولۇشى كېرەك. يەنە ئاللا تائالا پەيغەمبەرلەرنى ھەممىنى قەيسەرلىك بىلەن، شىجائەت بىلەن سۈپەتلەپ بەردى بىزگە. ھەتتا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، ئاشۇ ئۇرۇش مەيدانىدا، ئۇرۇش قاتتىق نېمە قىلىپ، مۇسۇلمانلار قورقۇتقان ھالەتكە قالغاندا، بىز رەسۇلۇللانى ئۆزىمىزگە قالقان قىلىپ، رەسۇلۇللانىڭ ئارقىسىغا ئۆتۈۋالاتتۇق دەيدۇ. يەنى رەسۇلۇللا شۇنچىلىك شاجائەتلىك، شۇنچىلىك جاسارەتلىك، دۈشمەنگە قارشى. ئەنە بۇ گەپنى دېگەن، ئاۋۇ نېمە، پۈتۈن تارىخ بويىچە ئەڭ قەھرىمان دەپ ئاتالغان ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ گېپى. بۇمۇ بىزگە ئاشۇنداق پەيغەمبەرنىڭ ئۈممىتى بولغاندىكىن، ئاشۇنداق جاسارەتلىك، شىجائەتلىك بولۇشىمىز، كەينىمىزگە چېكىنمەسلىكىمىز، ھەمىشە ئالدىمىزغا مېڭىشىمىز كېرەكلىكىنى بىلدۈرىدۇ. ئەمدى شىجائەتنىڭ پايدىسىنى سۆزلەۋاتىمىز. شىجائەت پۈتكۈل ئىنسانلارنىڭكى قىممەت قارىشى، يەنى ھەر قانداق بۇنى بىلگەن ئادەم شۇنى قولغا كەلتۈرۈشكە تىرىشىدۇ. قولغا كەلتۈرگەنلەر بۈگۈنكى كۆرۈۋاتىمىز، يەنى دۇنيادا شىجائەتلىك بولغانلار كۈچلۈك بولدى، كۈچلۈك بولغانلار ياخشى، بۇ دۇنيادا شۇنى مۇسۇلمانلار ئەقلىمىزگە ياخشى قويۇش كېرەك. بۇ دۇنيادا ئاللا تائالانىڭ قويغان بىر سۈننەتۇللا دەپ بىر قانۇنى بار. بۇنى تەبىئەت قانۇنى دەيدۇ ئەمدى ماۋۇ باشقىلار. بۇ تەبىئەت قانۇنىغا ئەمەل قىلمىساق، مۇسۇلمانلار بىزمۇ، ئاللا تائالا بىزنى مۇنداققىنا ئەكېلىپ كۈچلۈك قىلىپ قويمايدۇ ئەمدى. بۇ تەبىئەت قانۇنى نېمە دېگەن دېسەك، كۈچلۈكلەر ئاجىزلارنى يەپ ياشايدۇ. ھايۋاناتلار ئالىمىغا قارىساقمۇ شۇ. ھازىرقى دۇنيانىڭ قانۇنىيىتىمۇ شۇ. ئۇ ئىنسان ھەقلىرى، ئۇ دۇنيا ھېلىقى كەچۈرۈم تەشكىلاتى، ئۇ بۇ ھەممىسى قۇرۇق گەپ. ھەممىسى كىچىك دۆلەتلەرنى ئالداپ قىلىدىغان چوڭلارنىڭكى ھىيلە-مىكرى. ئەمەلىيەتتە ئاجىزلارنى ئېزىۋاتسا، ئۇلارنىڭ نەدە ھوقۇقى بار؟ ھەممىسى كۈچلۈك بىلەن بىللە تۇرىدۇ. ئەتراپىمىزدا كۆرۈۋاتىمىز، سۈرىيەدە بولاۋاتىدۇ، بىزنىڭ ۋەتەندە بولاۋاتىدۇ، ئاراكاندا بولاۋاتىدۇ، ھەر يەردە ھەقسىزلىق، ناھەقچىلىق، ئاجىزلارنى ئېزىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. دۇنيا ئۇنىڭ بىلەن نېمە قىلغىنى يوق. ئۆزىنىڭكى كىم كۈچلۈك بولسا، شۇنىڭ ئارقىسىدا تۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزمۇ بۇنى بىلىش كېرەك. كۈچلۈك ئەگەر ياشايمەن، ئىنساندەك ياشايمەن دېسەك، كۈچلۈك بولۇش كېرەك. بۇندىن باشقا يول يوق. ئاشۇنداق بولۇشقا، ھەر جەھەتتىن كۈچ تەييارلاشقا تىرىشساق، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا بىزنىڭ كۈچىمىز يەتمىگەنگە ئاللا تائالا ئۇ چاغدا ياردەم بېرىدۇ. ئەمما بىز ئۆزىمىزنىڭكى قولىمىزدىن كېلىدىغان ماددىي جەھەتتىن، ئىنسانىي جەھەتتىن قىلىدىغان ئىشنى قىلمىساق، ئاللا تائالانىڭ بۇ سۈننەتۇللاغا ئەمەل قىلمىغان بولىمىز. ئاللا تائالا يەر يۈزىدە قويغان قانۇنىغا ئەمەل قىلمىسا، ئۇ چاغدا ئۇ پەيغەمبەر بولسىمۇ ئۇنىڭغا ياردەم كەلمەيدۇ. بۇنى ئاللا تائالا ئۇھۇد غەزۋىتىدە كۆرسەتتى. ئۇھۇد غەزۋىتىدە قانداق بولدى؟ ئىككى دانە كەمچىلىك بولدى. بىرىنچىسى، ئاشۇ ئۇھۇد مەيدانىغا چىقىش خاتا بولغان. رەسۇلۇللانىڭكى زاتەن يەرگە چىققۇسى يوق ئىدى. كۆپ سانلىق ساھابىلەر چىقىلى دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، شۇنىڭغا ئەگىشىپ چىقتى. ئىككىنچىسى، ئوقچىلار ئاۋۇ ئىستراتېگىك بىر نېمىنى رەسۇلۇللا بەلگىلەپ، مۇشۇ يەردە مۇستەھكەم تۇرۇڭ دېسە، تۇرمىدى. بۇ ئۇرۇش تاكتىكىسى. سۈننەتۇللا دېگەن مۇشۇ ئەمدى. شۇنىڭغا ئەمەل قىلماپتى. رەسۇلۇللا ئۈستىدە تۇرغان ئۇرۇشتا يېڭىلدى. يەنى سەۋەبنى جايىدا قىلمىدى. ھە. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ھەقىقەتلەرنى توغرا چۈشىنىش كېرەك. بۇ ھېلىقى ئاللا تائالا بىزگە ياردەم بېرىدۇ دەپ ماڭغانغا بولمايدۇ. ئەۋۋەلەن بىز ئاللانىڭ بىزگە بۇيرۇغان ئىشىنى تولۇق قىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يەتمىگەن يەرگە ئاللا تائالا ئۇ چاغدا ئاسماندىن پەرىشتە چۈشۈرىدۇ، يا باشقا دۈشمەننىڭكى قەلبىگە قورقۇنچ سالىدۇ، مۇسۇلماننى دۈشمەنگە كۆپ كۆرسىتىدۇ، دۈشمەننى مۇسۇلمانغا ئاز كۆرسىتىدۇ. ئاشۇنداق تاكتىك نېمىلەر بىلەن ئاللا تائالا ياردەم بېرىدۇ. ئەمما بىز ئۆزىمىز، بىزگە تېگىشلىك، بىزنىڭ قىلىشىمىزغا تېگىشلىك ئىشلاردا كەمچىلىك قىلساق، ئۇ چاغدا ئۆزىمىزنىڭكى قېلىپ قالىمىز، ئاللا تائالانىڭ ياردىمى كەلمەيدۇ. شىجائەتلىك بولغان كىشى ئەزىز بولىدۇ. شەرەپلىك بولىدۇ. شىجائەتلىك بولغان كىشى ھەيۋەتلىك بولىدۇ. خەقلەر ئۇنىڭدىن ئەيمىنىدۇ. ئالدىراپ ئۇنىڭ ھەققىدە بىر نەرسە دېمەيدۇ. ئۇنىڭغا قارشى چىقمايدۇ، قارشى گەپ قىلغىلى ھېيىقىدۇ. پۈتۈن ئىنسانلار تەرىپىدىن ياخشى كۆرۈلىدۇ شىجائەتلىك بولغان كىشى. يەنى بىز ئەمدى، مەسىلەن، ماددىي تەرەپتىن كۈچلۈك بولۇش بىلەن بىرگە، يەنى شىجائەتلىك بولۇش، بۇ ئىككىسىنى باغلاش كېرەكقۇ ئەمدى. مەسىلەن، ۋاي شىجائەتلىك بولدۇم دەپ، يەنى ئۆزىمىز كۈچلۈك بولماي تۇرۇپ، مەيدانغا چۈشۈپ قويساقمۇ بولمايدۇ. ھە، شۇ، ئۇ كۈچلۈك بولۇش، ھە، كۈچلۈك بولۇش ئۈچۈن ئاۋۋال ئۆزىمىز ئاشۇ تىرىشىشقا، ئىلىم ئۆگىنىشكە، تېخنىكا ھەر جەھەتتىن بولسا تىرىشچانلىق كۆرسىتىش، بۇنىڭغا ئاتلىنىش، ئۇنىڭدىن كېيىن كۈچلۈك بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەزىز بولالايدىغانلىقىمىزنى چۈشىنىپ يەتتۇق. ئەمدى ھازىر، مەسىلەن، بەزەن مەن شىجائەتلىك بوپتىم دەپ، ئۆزىمىزنىڭكى قارشى تەرەپكە كۈچىمىز يەتمەيدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، مۇنداق مەيدانغا چۈشسەك، يەنى بۇ شىجائەتلىك بولمىغانلىق بولىدۇ. بۇنى قىستۇرۇپ ئۆتكۈم. ئۇ ئىنتىھار بولىدۇ ئەمدى. يەنى ئۆزىنى ئۆزى، ۋەلا تەھلىكۇ أيديكم، ھە؟ ولا تلقوا بأيديكم، ولا، نېمە ئىدى ئايەت؟ ولا تلقوا. ولا تلقوا بأيديكم إلى التهلكة. يەنى ئۆزۈڭلارنى ئۆزۈڭلار ھالاكەتكە ئاتماڭلار دەيدىغۇ ئاللا تائالا. يەنى بۇ ئىشنى پىلان بىلەن قىلىش كېرەك. ئۇ ئۆزىمىزنىڭكى نېمە، ھېلىقى كۈچىنى بىلەن قارشىنىڭ كۈچىنى بىلىپ، شۇنىڭغا كۆرە ھەرىكەت قىلىش كېرەك. بولمىسا ئۇ ساراڭلىق بولىدۇ ئەمدى. ئۇ نېمىدە، ئۇ كۈچى يەتمەيدىغان ئىشقا مەن شاجائەتلىك دەپ مەيدانغا چىققان بىلەن ئەيەردە يېڭىلىۋاتقان گەپ، ھالاك بولۇۋاتقان گەپ، تۈگىشىۋاتقان گەپ ئەمدى. ئۇ قۇرۇق، ئۇ ئىش شۇ سىز دېگەندەك پىلانلىق ۋە ھەقىقەتكە ئۇيغۇن بولۇشى كېرەك. خوش. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇڭا نېمە دەپتۇ؟ بالىلارنىڭكى نېمىسىدىمۇ دەيتتۇق ئەمدى مۇ يەردە. بالىلىرىڭلارغا ئوق ئېتىشنى، سۇ ئۈزۈشنى، ئات مىنىشنى ئۆگىتىڭلار دەيدۇ. بۇنى ھېلىقى كىچىكىدىن ئۆگەتمىسە، چوڭ بولغاندا قىلاي دېسە قىلالمايدۇ. بۇمۇ شاجائەتلىك بولۇشنىڭكى يوللىرى. بولغان چاغدا ئانداق ئەزىز بولغىلى بولىدۇ، ئاندىن ئۇنىڭ پايدىلىرى جىق. ئەمدى ئۇستاز، يۇقىرىدا شىجائەتلىك بولۇشنىڭ پايدىلىرى ھەققىدە توختىلىپ ئۆتكەن بولدۇق. ئەمدى بىز قايسى ساھەلەردە شىجائەتلىك بولۇش كېرەك ياكى بۇ شىجائەتنىڭكى تۈرلىرى قايسى؟ بۇ ھەقتە بىراز ئېنىقلىما بېرىپ ئۆتسەك. بۇنىڭدا ئەمدى بىرىنچى بەدەن جەھەتتە شىجائەتلىك بولۇش كېرەك. بۇ دېگىنىمىز تەن سالامەتلىكى، بەدىنىمىز كۈچلۈك بولۇش، ئىشچان بولۇش، يېڭىلمەسلىك، جەڭ مەيدانلىرىدا قەيسەر بولۇش، باتۇرلۇق بىلەن جەڭ قىلىش، دۈشمەندىن قورقۇپ قاچماسلىق دېگەن ئوخشاش. بۇ بەدەن جەھەتتە، بۇنىڭ ئۈچۈن قىلىشقا تېگىشلىك ئىشلارنى ھەممىنى قىلىش لازىم. بەدىنىمىزنى قانداق كۈچلەندۈرىمىز، بۇنىڭ ئۈچۈن قانداق ھەرىكەت قىلىمىز، قانداق نېمە قىلىش كېرەك؟ شۇڭا ئاللا تائالا قۇرئاندا نېمىگە، جەڭگە چىققانلارنى نېمە دەيدۇ؟ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون. بۇ ئۇ جەڭگە چىققان مۆمىنلەر ئاللا يولىدا جىھاد ئۇرۇشىدۇ كاپىرلار بىلەن. جەڭ قىلىدۇ. ئۆلتۈرىدۇ دەيدۇ. فيقتلون. دۈشمەننى ئۆلتۈرىدۇ ئالدى بىلەن. ويقتلون. ئەمدى كۈچ يەتمەي قېلىپ يا دۈشمەن قارشى تەرەپتىن، باشقا تەرەپتىن كەپ قېلىپ ئۆلۈپ كېتىدىغان ئىش بولىدۇ. ئەمدى بۇ يەردىكى دېمەكچى دەۋاتقان گەپ نېمە دېسە، مەن بىر ئۆلەي، بىر شېھىت بولاي دەپ جەڭگە چىقىش دۇرۇس ئەمەس. بۇ ئىنتىھار بولىدۇ. مەن دۈشمەننى مەغلۇپ قىلىمەن دەپ جەڭگە چىقىش كېرەك. مەن دۈشمەننى يېڭىمەن، دۈشمەننى مەغلۇپ قىلىمەن، دىنىمغا، مۇسۇلمانلارغا، ۋەتىنىمنى قوغدايمەن دەپ جەڭگە چىقىش كېرەك. ئاۋۋال مەيدانغا چۈشۈشتىن بۇرۇن، يەنى بىز ئاشۇ قارشى تەرەپ بىلەن ئوخشاش ياكى ئۇنىڭدىنمۇ بەكرەك تەييارلىقنى، ھەر تەرەپتىن تەييارلىقىمىزنى ياخشى قىلىپ، مەن چوقۇم مەن بۇنى يېڭىمەنغۇ دەپ چۈشۈش. ئەگەر بۇ جەرياندا يېڭىلىپ كېتىپ قالسام، يەنى مەن شېھىت بولىمەن دەپ، يەنى شاھادەتنىڭكى پەزلىنى ئۈمىد كۈتۈش دېمەكچىغۇ ئۇستاز ئەمدى ھېلىقى. شۇ. ئاساسىي مەقسەت شېھىتلىق ئەمەس. ئاساسىي مەقسەت دۈشمەننى يېڭىش. دىننى ئۈستۈن قىلىش. ھە، دىننى ئۈستۈن قىلىش، ۋەتىنىنى قوغداش، خەلق، مۇسۇلمانلارنى قوغداش. شۇ جەرياندا ئەمدى ئۆلۈپ كېتىدىغان ئىش بولىدۇ ئەمدى. چۈنكى بەزى جەڭ مەيدانىدا كۈتمىگەن يەردىن ئوق كېلىپ تېگىدىغان گەپ ياكى بىر ئادەمگە بىر نەچچە دۈشمەن كېلىدىغان گەپ مۇنداق بولاپ قالىدۇ. شۇنداق ئۆلۈپ كېتىپ قالسىڭىز شېھىت بولىسىز دېگەن گەپ ئەمدى. ئۇنىڭ دەرىجىسى پەيغەمبەرلەرنىڭ ئارقىسىدىلا ئەڭ يۇقىرى دەرىجە. ئەمما لېكىن جەڭگە چىقىشنىڭ ئالدىدا مەن ئەشەدە بىر ئۆلەي، شېھىت بولاي ئەشەدە دەپ چىقسا، ئۇ ئادەم ئۇ مەقسىتى ئۆلۈش بولغاندىكىن، ئۇ دۈشمەنگە تۈزۈكمۇ قارشى چىقمايدۇ ئەمدى. ماڭا بىر ئوق تەگسە ئۆلسەم دەپ چىققان. ئۇنداق جىھاد ئۇ نېمە، ئۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا فەيەقتۇلۇنە دېگەن سۆزنى ئىشلەتكەندىن كېيىن، ۋەيۇقتەلۇنە. ئۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللانىڭ ۋاقتىدا بولسۇن، ئۇنىڭدىن كېيىنكى ئىسلامىي جىھادلاردا بولسۇن، كاپىرلار ھەر زامان، ھەر زامان ئۇ نېمىدە ناھايىتى كۈچلۈك، ھەر جەھەتتىن كۈچلۈك ۋە نېمە ئىدى، سانى جىق. لېكىن جىھادتا، ئۇرۇشتا ھېچقاچان مۇسۇلمانلارنىڭكى ئۆلگەن شېھىتلەرنىڭ سانى كاپىرلارنىڭكى ئۆلگەن سانىدىن جىق ئەمەس. نېمىشقا؟ مۇسۇلمان ئاشۇ ئىمان بىلەن، روھ، مۇسۇلماندىكى ئەڭ كۈچ، روھىي كۈچ ئەمدى. ئاللاغا بولغان ئىشەنچ، ئىمان، ئاللانىڭ دىنىنى ئۈستۈن قىلىش. ئۇ مۇسۇلماننىڭ ئۆلگىنىدىن ھايات قالغىنى ياخشى. چۈنكى ئۇ ھايات قالسا تېخىمۇ جىق خىزمەت قىلالايدۇ دىنىغا. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىر ئاگاھلاندۇرۇش بېرىشنى خالىدۇق. بۇمۇ نېمىنىڭكى، كۈچلۈك بولۇشنىڭكى، شاجائەتنىڭكى تۈرلىرى ئەمدى. ئىككىنچىسى، شاجائەتنىڭكى بولۇش تۈرى نېمە؟ ئىماندىكى شاجائەت. بۇ ئىماندىكى شاجائەت دېگىنىمىز بۇ يەردە ھېلىقى ئاللاغا ئىمان كەلتۈرۈشنى دېمەكچى ئەمەس. بۇ يەردىكى ئىمان، ئىماننىڭ تەقەززاسى بولغان سىقەتۇ بىللا. يەنى ئاللاغانىڭكى ياردەم بېرىدىغانلىقىغا، ئاللا تائالانىڭ ۋەدىسىنىڭ ئەمەلگە ئاشىدىغانلىقىغا بولغان ئىماندىكى شاجائەت. شۇنىڭغا ئىشىنىشتىكى شاجائەت. يەنى ئاللا تائالا بىزگە ۋەدە قىلدى. بۇ بىزنىڭكى قەلبىمىزدە ئورۇن ئالغان، ئورۇنلاشقان ئىماننىڭ كۈچى دېسەك بولىدۇ. ئاشۇ ئاللا تائالانىڭ ۋەدىسى چوقۇم نېمە قىلىدۇ؟ ئەمەلگە ئاشىدۇ. ئاللا تائالا ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ دېگەن ئىماندا مۇستەھكەم بولۇش دېگەن گەپ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئىماندا شاجائەتنىڭ يەنە بىر مەنىسى ئىرادىدە مۇستەھكەم بولۇش. بۇنى ئەزم دەيمىز ئەرەبچىدە. كۈچلۈك ئىرادە. ئىرادىسىدە ئۇنداق بوشىشىپ قالماسلىق. ئۈمىدسىزلىككە چۈشمەسلىك. باشقىلارنىڭ ئۈمىدىنى ئاقلاش، ئىشەنگەن يەردىن چىقىش. ھېلىقى ئىشەنگەن تاغدا كېيىك ياتماپتۇ دەيدىغان گەپ بار ئەمدى بىزدە. ئۇ كېيىك يېتىش كېرەك. يەنى بىرسى بۇ ئادەمدىن، مەسىلەن، بىر يامانلىق كەلمەيدۇ يا بۇ ئادەمدىن ياخشىلىق كەل ئىشەنسە، ئاشۇ ئىشەنچىنى ئۇ نېمىگە چىقىرىش لازىم. ئىشەنگەن يەردىن چىقىش لازىم. يەنى تۈركچىدە بىر گەپ بار، يا كۆرۈنگىنىڭدەك بولغىن ياكى بولغىنىڭدەك كۆرۈنگىن دەپ. شۇ بىزنىڭ كۆرۈنۈشىمىز ياخشى كۆرۈنسە، ياخشى بولۇش كېرەك ئەمدى. بۇ ئادەمنىڭ قولىدىن مۇنداق ئىش كېلىدۇ دەپ دېگەن خەقلەر، ئاشۇنداق دېگۈچىلەك كۆرۈنگەن بولساق، شۇنداق بولۇش لازىم. دۈشمەننىڭ كۈچىگە، قىزىقتۇرۇشلىرىغا، ئالداشلىرىغا ئالدانماسلىق كېرەك. بۇ ئىماندىكى كۈچلۈك بولۇش. نەپسىگە يېڭىلمەسلىك كېرەك. نەپسىنىڭكى كەينىگە كىرمەسلىك لازىم. ئۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لَيْسَ الشَّدِيدُ بِالسُّرَّعَةِ، إِنَّمَا الشَّدِيدُ الَّذِي يَمْلِكُ نَفْسَهُ عِنْدَ الْغَضَبِ. يەنى دۈشمىنىنى يەرگە يىقىتقان كۈچلۈك ئەمەس، ئاۋۇ ئاچچىقى كەلگەندە ئۆزىنى تۇتۇۋالالىغان كۈچلۈك دەيدۇ. خوش. بۇمۇ شاجائەتنىڭ، جاسارەتنىڭ بىر تۈرى. يەنى نەپسىگە يېڭىلمەسلىك. چۈنكى ئاۋۇ دۈشمەن بىزنى ھەر خىل كۈشكۈرتۈش ئارقىلىق، ئاچچىقىمىزنى كەلتۈرۈش ئارقىلىق، قىلمايدىغان بىر ئىشنى قىلغۇزۇپ، بىزنى مەغلۇپ قىلىدىغان يەرگە ئېلىپ بارىدۇ ئەمدى. ئۇ دۈشمەننىڭ تاكتىكىلىرىدىن بىرى ئۇ. خوش. ئاشۇنداق تاكتىكىلارغا چۈشمەسلىك ئۈچۈن نەپسىگە يېڭىلمەسلىك كېرەك دېگىنىمىز ئاشۇ. خوش. بۇ يەردە ئەمدى ئابدۇللا ئىبنى زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى بىر ھېكايىسى بار. بىر كۈنى ئابدۇللا ئىبنى زۇبەير رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئايالى ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ھەدىسى، ئەسمانىڭ ئوغلى ئەمدى. دادىسى زۇبەيرمۇ، ئۇمۇ ساھابە ئىدى، كاتتا، كۈچلۈك ساھابە. ئۇ ئابدۇللا ئىبنى زۇبەير كىچىك ۋاقتىدا كوچىدا ئويناۋاتىپتىكەن بالىلار بىلەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ يەردىن ئۆتەپتۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ناھايىتى جاسارەتلىك، جاسامىتىمۇ يوغان بەدىنى. ئۇ كېلىۋاتقاندا ئۇششاققانلا قورقۇپ، قېچىپ كېتىپتۇ. ئابدۇللا ئىبنى زۇبەير قاچماپتۇ. قاراپ تۇرۇپتۇ ئاشۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كېلىپ سالام بېرىپ، «ئاداشلىرىڭ ھەممىسى قېچىپ كەتتى، سەن نېمىشقا قاچماي تۇرىسەن؟» دېگەندىن كېيىن، «مەن نېمىشقا قاچىمەن؟ بۇ سىزگە يول بوشىتىپ بېرىش ئۈچۈن يول تار ئەمەس. سىزدىن قورقۇش ئۈچۈن مەن بىر گۇناھ ئىشلىمىدىم. نېمىشقا قاچىمەن؟» دەپتۇ. دېگەندىكىن بۇ، ئۇنىڭ بۇ جاۋابى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا ئەرزىپ كېتىپ، «ابن من أنت؟» دېدى دەيدۇ. يەنى، «سەن كىمنىڭ بالىسى؟» دېسە، ئۇ دەيدۇ، «لا تسألني ابن من أنت، بل تسألني من أنت.» يەنى، «كىمنىڭ بالىسى دەپ سورىما ماڭا، سەن كىم دەپ سور.» يەنى جاسارەت، شاجائەت دېگەن مۇنداق بولدى. دېگەن دەيدۇ. يەنى مۇشۇنداق ساھابە كىراملاردا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق نېمىنى يېتىشتۈرگەن. ئۈچىنچىسى، ئەخلاقتا شاجائەتلىك بولۇش. ئەخلاقتا شاجائەتلىك بولۇش دېگىنىمىز، ياخشى، پايدىلىق ئىشلارنى قىلىشتا كىشىلەرنىڭ ئەيىبلىشىدىن قورقماسلىق. ھېلىقى خەقلەر نېمىدە، ئۇ نېمىدە، بۇ نېمىدە دەيدىغان. مەسىلەن، بەزى بىر كۆنەپ قالغان ئۆرپ-ئادەتلەر بار. ئۇ ئىسلامغا زىت ئەمدى. بۇ ئىسلامغا زىت كېلىدۇ دېسە، ئۇنى قىلمىسا خەقلەر نېمە دەيدۇ دەپ. بۇ ئەخلاقتىكى ئاجىزلىق بولىدۇ. يەنى، ئىسلامىيەت بۇيرۇغان گۈزەل ئەخلاق، مەسىلەن، ئېيتايلى، بەزى نېمىلەردە ھېلىقى ياۋروپادەك ياكى ئىسلامىي كىيىم-كېچەكلىرىنى يامان كۆرىدىغان ئەللەردىمۇ، دۆلەتلەردىمۇ ئۆزىمىزنىڭكى كىيىم-كېچىكى، ئەخلاقى، يەنى ئىسلام بۇيرۇغان مەدەنىيەت بويىچە ياشاش، بۇمۇ ئەخلاقىي جەھەتتىن بىر شىجائەت. شىجائەت. راست گەپ قىلىشتىن قورقماسلىق. راست گەپ قىلىشتىن قورقماسلىق كېرەك، ئەمما راست گەپنى قىلىدىغان يەرنى بىلىش كېرەك. ئوڭ تارتى ھەممە يەردە راست گەپ قىلدىم دەپ قىلسا بېشىغا بالا كېلىدىغان گەپ ئەمدى. ئۇ گەپنى نەدە دەيدۇ، نەدە دېمەيدۇ، ئۇنى بىلىش لازىم. دەيدىغان يەردە قورقماي دېيىش كېرەك. ئىپپىتىنى ساقلاشتا جاسارەتلىك بولۇش لازىم. ھېلىقى شەيتانغا يېڭىلمەسلىكتە، گۇناھ مەسىيەتكە سەۋر قىلىشتا، گۇناھ مەسىيەتتىن ئۆزىنى تۇتۇشتا جاسارەتلىك بولۇش لازىم دېگەندەك. تۆتىنچىسى ئەمدى پىكىردە شاجائەتلىك بولۇش كېرەك. پىكىردە شاجائەتلىك بولۇش دېگىنىمىز ئەركىن پىكىر قىلالايدىغان بولۇش. باشقىلارغا ئەگىشىپ، باشقىلار نېمە دېسە شۇنى دەپ، ئۇنىڭ سىرتىغا چىقالمايدىغان بولماستىن، ھەرقانداق ئىشلارنى ئەركىن ئويلاپ، پىكىر قىلىپ، بىر پىكرىنى ئوتتۇرىغا قويسا، خاتا بولسا، باشقىلار تەرەپتىن خاتالىقى ئوتتۇرىغا چىقسا، تۈزىتىدۇ. ئۇ خاتا بولمىسا، دۇرۇس بولسا، قوبۇل قىلىنىدۇ. ئەمما تەقلىد قىلىپ، بۇ ئەركىن پىكىر قىلماي كېتىۋەرسە، ئۇ خاتالىق كېتىۋېرىدىغان گەپ. شۇڭا ئەركىن پىكىر قىلىشنى، ئەركىن ئويلاشنى، بۇ دۇچ كەلگەن مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ چارىلىرىنى ئۆز ئالدىغا ئويلاشنى ئۆگىنىش، ئويلاش لازىم. قورقماسلىق، باشقىلار نېمە دەر دېمەسلىك لازىم. ئەگەر خاتا بولاپ قالسا، مېنىڭ پىكرىم، تۈزىتىشمۇ، بۇمۇ بىر جاسارەت ئەمدى. بۇمۇ شاجائەت. يەنى خاتادىن يېنىش. باشقىلار خاتالىقىنى كۆرسىتىپ قويسا، ھە، بۇ قوبۇل قىلىشنىڭ ئۆزىمۇ بىر جاسارەت. ھە، ئۇمۇ بىر جاسارەت. دۇچ كەلگەن قىيىنچىلىققا چارە تېپىش، ئۇنى ئويلاش، باشقىلارنىڭ تەجرىبىلىرىدىن پايدىلىنىش، باشقىلار دېگەن مەن بىلەن تەڭ ئەمەس ياكى ئۇ بۇ دېمەستىن، باشقىلارنىڭ تەجرىبىسىدىن پايدا ئالساق، ئۇ چاغدا يول قىسقىرايدۇ. ئۇنى ھېلىقى باشقىلار تەرەپتىن تەجرىبە قىلىنغان بىر نەچچە قېتىم ئۇنىڭكى نېمىسى كۆرۈلگەن نەرسىنى بىز يېڭىدىن باشلاپ، نۆلدىن باشلاپ يەنە بېرىپ بولغۇچە ۋاقىت كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن باشقىلارنىڭ بېشىدىن ئۆتكەن تەجرىبىلەردىن پايدىلىنىش كېرەك. بىر ئىزدا توختاپ قالماسلىق. مەسىلەن، مەن پالان ئىشنى قىلسام دېگەن بولساق، پىلان قۇرغان بولساق، ئۇ ئىشنى قىلدۇق. ئۇ يەرگە بارغاندىن كېيىن توختاپ قالماسلىق كېرەك. يەنە ئالغا ئىلگىرىلەش لازىم. يەنە باشقا يېڭى پروژە، يېڭى نېمىلەر چىقىش كېرەك. داۋاملىق ئىلگىرىلەش لازىم. بۇ يەردە يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى جاسارىتى ۋە جاسارىتىدىن سۆز قىلساق ئەمدى، ئۇمۇ كىچىك بالا ۋاقتىدا. بىر كۈنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابە كىراملار بىلەن ئولتۇرغان يەردە، بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەسۇلۇللانىڭ ئوڭ تەرىپىدە ئولتۇرۇپ قاپتىكەن. رەسۇلۇللاغا بىر ئىچكىلى سۈتمۇ، سۇمۇ بىر نەرسە ئەكەلدى. رەسۇلۇللا ئىچىپ بولغاندىن كېيىن ئۇنى قېشىدىكى ساھابىلەرگە بېرىدىغان بىر ئادىتى بار ئەمدى. چۈنكى رەسۇلۇللانىڭ ئىچكەن نەرسىنى تەبەررۇك دەپ باشقىلار نېمە قىلاتتى. ئۇنى ئوڭ تەرەپتىن بېرىش كېرەك. ئوڭ تەرەپكە قارىسا، ئابدۇللا ئىبن ئۆمەر كىچىك بالا ئەمدى ئولتۇرۇپتۇ. سول تەرەپتە كاتتا ساھابىلەر. شۇنىڭ بىلەن ئەمدى قائىدە بويىچە ئوڭغا بېرىش كېرەك، بىراق ئۇ كىچىك، ئاۋۇ چوڭ. رەسۇلۇللا ئۇنىڭدىن سورىدى. ئەمدى ھەققى، ئانىڭ ھەققى بولغاندىكىن، مانى چوڭلارغا بەرسەم قوبۇل قىلامسە دېگەندىكىن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، مەن سىلىدىن بولغان ھەققىمنى ھېچكىمگە ئۆتۈنۈپ بەرمەيمەن دەپ تۇرۇۋالدى. بۇمۇ جاسارەت ئەمدى ئۇ چوڭلارنىڭ ئوتتۇرىسىدا. ئەمدى بۇ، شۇنىڭ بىلەن رەسۇلۇللا سۇنى ئۇنىڭغا، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا بەردى. بۇ جاسارەتنى ئابدۇللا ئىبن ئۆمەر نەدىن ئالدى؟ بۇنىڭ يەنە بىر ھېكايىسى بار. بۇنىڭ يەنە بىر ھېكايىسى، يەنە رەسۇلۇللا بىر كۈنى ساھابە كىراملار بىلەن ئولتۇرغان يەردە، مۆمىنغا ئوخشايدىغان بىر دەرەخ بار، قايسى دەرەخ ئۇ دەپ سورىدى. ساھابىلەر ئويلاپ، ئويلاپ، ئاخىرى، بىز بىلەلمىدۇق، ئاللا ۋە رەسۇلۇللا ياخشى بىلىدۇ دەپ جاۋاب بېرىشتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ، باشقىلار ھەممىسى بار ئىدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ئۇنى خورما دەرىخى دېدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ سورۇندىن چىقىپ كەتكەن چاغدا ئابدۇللا ئىبن ئۆمەر دادىسىغا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا، رەسۇلۇللا ئاشۇ سوئالنى سورىغان ۋاقتىدا ئاشۇ خورما ئىكەنلىكى مېنىڭ ئەقلىمگە كەلگەن. لېكىن مەن چوڭلارنىڭ ئالدىدا ئەمدى خىجىللاپ دېمىدىم دېگەن چاغدا، ئەگەر دېگەن بولساڭ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، دېگەن بولساڭ، مەن سەندىن پەخىرلىنەتتىم دېگەن. ئاشۇ جاسارەتنى ئاندا ئۆگەتتى. شۇنىڭ بىلەن مەن ئىككىنچى قېتىمدا نېمە قىلماي، مەن ھەققىمنى بەرمەيمەن دەپ دېيەلىدى. يەنى مۇشۇنداق ئورۇنلاردا جاسارەتلىك بولۇش كېرەك. بەشىنچىسى، باشتا دەپ ئۆتۈپ كەتتۇق، ھەقنى قوبۇل قىلىشتا شاجائەتلىك بولۇش لازىم. يەنى پىكىر بولسۇن، ئىش بولسۇن، سۆز بولسۇن، بىر خاتا كەتكەن بولساق، باشقىلار بىزنىڭ خاتامىزنى كۆرسىتىپ بەرسە، ھەتتا خاتامىزنى كۆرسەتكەن كىشى بىزدىن تۆۋەن بولسىمۇ، مەسىلەن، مەرتىبىدە ياكى ئىلىمدا ياكى ھەر نېمىدە، ئۇنى قوبۇل قىلىش لازىم. بۇمۇ بىر شاجائەت يا. ھەقىقەتكە قايتىشتىن نومۇس قىلماسلىق كېرەك. بىلمىگەننى سۆزلەشتىن نومۇس قىلماسلىق كېرەك. بۇنى ئۆلىمالار جىق قىلىدۇ ئەمدى. مەسىلەن، بىر پەتىۋا سورىسا، بىلمىسە، مەن بىلمەيمەن دېيىشتىن نومۇس قىلىپ، بەزى خاتا پەتىۋالارنىمۇ بېرىدۇ. ياكى خەقلەر بىلمەيدىكەن دەمتىكى دەپ، ھەقىقەتنى قوبۇل قىلالمايدۇ. بۇ ئاز ساندىكى بىر ئۆلىمالارغۇ ئەمدى بۇ، ئۇستاز. ھە. يەنى ھەقىقىي ئۆلىما بولمىغان دېسەكمۇ بولۇشى مۇمكىن. ھە، ئىنسان دېگەن ھەر خىل تەبىئەتتە بولغاندىكىن ئەمدى. ئەمما شۇ تەبىئىتىنى يېڭىشكە تىرىشىش لازىم. خاتالىقنى قوبۇل قىلىش ياكى كىشىلەر بىلمەيدىكەن دېسە دېسۇن دەپ، ئۇنىڭدىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەقتە: من حلف على يمين فرأى خيرا منها فليكفر عن يمينه وليفعل دەيدۇ. يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلىشقا ياكى قىلماسلىققا قەسەم قىلغان بولسا، كېيىن ئۇ ئىش، ئۇ قىلىمەن دېگەن ئىش خاتا، قىلمايمەن دېگەن ئىش توغرا چىقىپ قالسا، قەسىمىدىن يېنىپ، مەن قەسەم قىلغانتىم دەپ چىڭ تۇرۇۋالماي، ئۇنىڭ كاپارىتىنى بېرىۋېتىپ، ئاشۇ ياخشى ئىشنى قىلسۇن دەيدۇ. بۇمۇ جاسارەت، شاجائەتنىڭكى تۈرى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەسىلەن، ئۆزى پەيغەمبەر ئەينى. بەدرگە بارغان چاغدا بەدردە، نېمىدە، رەسۇلۇللا بىر يەرگە، مىشەدە بىز ئىستىھكام قۇرىمىز، ئەسكەرلەرنى مىشەدە نېمە قىلىمىز دەپ، ھەممىڭلار چۈشۈڭلار، مىشەدە تۇرىمىز دېگەن. شۇنىڭ بىلەن ھەبباب ئىبنى مۇنزىر رەزىياللاھۇ ئەنھۇ كېلىپ، يا رەسۇلۇللا، بۇ يەردە تۇرۇش، بۇ يەردە ئىستىھكام قۇرۇش ئاللانىڭ ئەمرىمۇ يا ئۆزلىرىنىڭكى پىكرىمۇ دېگەندە، ئۆزەمنىڭ پىكرى دېگەندىكىن، ئۇنداق بولسا بۇ يەر لايىق ئەمەس. بىز بەدردىكى ئاۋۇ قۇدۇق بار يەرگە يېقىن بېرىپ، قۇدۇقنىڭ سۇلىرىنى بىر تەرەپكە تارتىپ، قۇدۇقنى كۆمۈۋەتسەك، ئۇنىڭدىن كېيىن دۈشمەن كەلسە سۇ تاپالمايدۇ، بىز سۇ ئىچەلەيمىز. مۇنداق قىلىش كېرەك، بۇ يەردە تۇرساق، بىز بۇ نېمىنىڭ تاكتىكىغا چۈشمەيدۇ دېگەندىكىن، رەسۇلۇللا، مەن پەيغەمبەر، نېمە دەيسەن سەن دېمىدى. ھە، شۇنداق قىلايلى دەپ، مېڭىڭلى دەپ، ئاشۇ ھەبباب ئىبنى مۇنزىر رەزىياللاھۇ ئەنھۇ كۆرسەتكەن يېرىگە بېرىپ، ئەشەدە ئىستىھكام قۇردى. خوش. يەنى بەزى ياخشى پىكىرلەر قانداق كىشىدىن كەلسە قوبۇل قىلىش، بۇ باشلىقلار ئۈچۈنمۇ كېرەك ئەمدى. بۇمۇ، بۇ نېمە، جاسارەتنىڭ، شاجائەتنىڭ تۈرلىرى. ئەمدى ئۇستاز، ئاللا رازى بولسۇن. بىز بۇ يۇقىرىدا شىجائەتنىڭكى، جاسارەتنىڭكى پايدىلىرى، بۇنىڭ ئەھمىيەتلىرى ھەققىدە توختىلىپ ئۆتكەن بولدۇق. ئەمدى بۇ جاسارەتنى قانداق قىلىپ قولغا كەلتۈرەلەيمىز؟ بۇ ھەقتە قىسقىچە تەۋسىيەلىرىنى بېرىپ ئۆتسىلە. بۇ شىجائەت دېگەن، بۇ ئىنساندا ئىككى خىل بولىدۇ. بىرسى يارىتىلىشتىن كەلگەن. بەزى ئىنسانلار يارىتىلىشتىن، ئۆزلۈكىدىن ئەندەك شىجائەتلىك، ئاشۇنداق قورقۇنچسىز بولىدۇ. يەنە بىرسى كەسىپ دەيمىز، مانا ئۆگىنىش ئارقىلىق، تىرىشىش ئارقىلىق قولغا كەلتۈرىدىغان شاجائەت. ئاۋۇ يارىتىلىشتىن كەلگەننىمۇ، ئۇنىمۇ ئالغا ئىلگىرىلىتىش، تېخىمۇ ياخشىلاش ئۈچۈن يەنە تىرىشىش لازىم. ئۇنىڭ ئۈچۈن تۆۋەندە بىرىنچى ئىمانىمىزنى كۈچلەندۈرۈش كېرەك. ئاللاغا بولغان ئىشەنچىمىزنى كۈچلەندۈرۈشىمىز لازىم. ئىككىنچىسى، كىشىلىكنى ياخشى ئانالىز قىلىپ، يەنى ئۆزىمىزنىڭكى تەبىئىتىنى، خاراكتېرىمىزنى ياخشى ئانالىز قىلىپ، ئاشۇ ئاجىز تەرەپلىرىمىزنى كۈچلەندۈرۈشكە، ئاشۇنداق ھېلىقى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا گەپ قىلالمايدىغان ياكى بىر ئىشنى قىلىشقا تەرەددۇت قىلىدىغان ئاجىز تەرەپلىرىمىز بولسا، شۇنى يېڭىپ قىلىشقا تىرىشىش، ھەرىكەت قىلىش كېرەك. ئۈچىنچىسى، تەنھەرىكەتنى جىق قىلىش لازىم. بەدەننى ساغلام تۇتۇش، بەدەننى كۈچلەندۈرۈش ئۈچۈن. تۆتىنچىسى، شاجائەتلىك كىشىلەر بىلەن بىللە بولۇش. بۇ ئىنساننى شاجائەتلىك بولۇشقا نېمە بولىدۇ؟ تۈرتكە بولىدۇ، ئۆگىنىشكە ئاسان. بەشىنچىسى، مۇۋەپپەقىيەت قازانغان كىشىلەرنىڭ تەجرىبىلىرىدىن ئۆگىنىش. بۇ قانداق مۇۋەپپەقىيەت قازىنىپتۇ، قايسى ئىشلارنى قىپتۇ دەپ ئۇنىڭكى ئىش ئىزلىرىنى ئوقۇپ ياكى ئاڭلاپ دېگەندەك. ئالتىنچىسى، ئۆزىنى شاجائەتلىك بولۇشقا زورلاپ كۆندۈرۈش لازىم. كۆنۈش بولىدۇ ئەمدى بۇ ئىش. ئەمدى قىلالمايدىغان بەزى تارتىنچاق، بەزى ئانداق بولىدۇ ئەمدى. ئاشۇنى بىر قانداق قىلىپ، شۇ بىر قېتىم، ئىككى قېتىم، ئۈچ قېتىم ئانداق جاسارىتىنى توپلاپ قىلىپ كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلالايدىغان بولىدۇ. ئاساسەن، مۇندا ئۆزىنىڭكى يېڭىلگەنلىكىگە ياكى مەغلۇپ بولغانلىقىغا تەن بەرمەي، يىقىلسا يەنە قوپاپ، يەنە قوپاپ، شۇ ئاساسلىق كۆپ تىرىشچانلىق كۆرسىتىش ئارقىلىق. ئۇنىڭدىن كېيىن قورقۇنچاقلىقتىن قۇتۇلۇشقا تىرىشىش. ئاشۇنداق، ئۇنىڭكىمۇ ھەر خىل يوللىرى بولىدۇ ئەمدى. ئاشۇنداق يوللىرىنى تېپىپ، شۇنداق تىرىشسا، شۇنىڭ بىلەن بۇ جاسارەت، شىجائەتلەرنى قولغا كەلتۈرگىلى، بۇ كۆنۈش بىلەن بولىدىكەن ئەمدى. ئۆزىنى كۆندۈرۈش بىلەن. ئانداق قىلغىلى بولدى، ئىنشائاللا. ئەمدى ئۇستاز، يۇقىرىدا سىلەر تىلغا ئېلىپ ئۆتتىلە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساھابىلىرى ئۆزىنىڭكى، يەنى پەرزەنتلىرىگە بۇ جاسارەتنى قانداق شەكىلدە قەلبىگە تىككەنلىكىنى، ئۇنىڭ قانداق ئۆرنەكلەرنى كۆرسەتكەنلىكىنى. ئەمدى بىز شۇ ئۈممەتنىڭكى بىر پەردى بولۇش سۈپىتىمىز بىلەن، شۇلارغا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ساھابىلىرىغا ئەگەشكۈچى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز، يەنى ئۆزىمىزدە بۇ جاسارەتنى يەرلەشتۈرۈپ بولغاندىن كېيىن، ئورۇنلاشتۇرۇپ بولغاندىن كېيىن قەلبىمىزدە، بۇ بالىلىرىمىزغا قانداق ئۆگىتىمىز بۇنى؟ مەسىلەن، قانداق قىلغاندا بۇ بالىلارنى جاسارەتلىك قىلىپ تەربىيەلەپ چىققىلى بولىدۇ؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەندۈرۈش بەرسىلە. بۇ توغرىلىق ئەمدى ئالدى بىلەن بىرىنچى دەيدۇ، بالىلارغا مەسئۇلىيەت يۈكلەش لازىم. مەسىلەن، كىچىكىدىن ئانى قىلىڭ، مانى قىلىڭ دەپ، ئىش تاپشۇرۇپ، قىلالىسۇن، قىلالمىسۇن، قىلالمىسا ياردەملىشىمىز ئەمدى. ئاشۇ ئۆزى قىلالايدىغان ھەممە ئىشنى قىلىپ بەرمەي، بىز ھازىر ئانداق بىر جەمئىيەت بولۇپ قالدى بۇ. جەمئىيەتلەر. بالىلىرىمىزنى ھېلىقى ھەممە ئىشنى ئۆزىمىز قىلىپ بېرىدىغان. ھەم. ئۇنىڭدىن كېيىن ئانا ئۇ بالىلار كىچىككىنە، مەسىلەن، 8-10 ياشقا كىرگەن بالىنى مەكتەپكە ئاپىرىپ قويسا ئۆيگە كېلەلمەيدىغان، ئۆيگە كەلسە بازارغا بارالمايدىغان قىلىپ چوڭ قىلىۋاتىمىز ئەمدى. ھە، شۇ. ئەسلىندە بۇ كەمچىلىك، بالىلارغا مەسئۇلىيەت يۈكلەش. يەنى ئۆزىگە ما ئىشنى قىلىڭ دەپ تاشلاپ بېرىش، ياردەم قىلماسلىق. ئۇنى قىلالماي قالسا، قىلالمىغاندا بۇنىڭ مۇنداق قىلسىڭىز بولىدۇ دەپ يولنى كۆرسىتىش. بالىنى بىراز ئەركىن ھەرىكەت قىلىش شارائىتى ھازىرلاپ بېرىپ، بىر قانداق ئىش قىلمىساڭ قىل، بېرىپ قىلالمىغاندا ئۇندىن كېيىن مەن ساڭا ياردەم قىلاي دەپ، ئۇنى يەنى ئۆزى ئىش قىلىشنى ئۆگىتىش. ھە، ئۆزى ئۆز ئالدىغا ئىش قىلالايدىغان. ئۇنىڭدىن كېيىن بالىلارنى بىر ئىشنى قىلالمايسەن دېمەسلىك. بالىلار ئانى قىلما، مانى قىلما دەيدۇ بەزى چاغدا. قىلالمايسا دېمەسلىك لازىم. ئەگەر ئۇ قىلالمايدىغان ئىش بولسا، ئۇنى مۇنداق قىلىش لازىم ياكى بۈگۈن ئەمەس، ئەتە قىلىش لازىم دېگەنگە ئوخشاش شەكىلدە. بالىلارغا ئانى قىلالمايسەن دېگەن ھېلىقى سەلبىي گەپنى قىلسا، ئۇنىڭ كۆڭلىدە ئانداق مېنىڭ ئىش قىلالمايدىغان بولاپ ئۆزۈم بېجىرىكسىز، بۇنى بېجىرەلمەيمەن دەپ نەپسىي جەھەتتىن بىر مەغلۇبىيەت ھېس قىلىدۇ قەلبىدە. ھە. كېيىن ئورۇنلىشىپ قالسا شۇ قەلبىدە، ئانداق ئىش قىلالمايدىغان بولاپ قالىدۇ. ئۇنىڭكى بالىلارنىڭ كۆڭلىنى ياندۇرماسلىق. خوش. ئۈچىنچىسى، بالىلارنى قورقماسلىققا، شاجائەتلىك بولۇشقا ئۈندەش. بۇنىڭ ئۈچۈن مەسىلەن، دەيدۇ، ئەگەر بالىلار قاراڭغۇلۇقتىن قورقسا، ئاشۇ چىراغنى ئۆچۈرۈۋېتىپ، قاراڭغۇ يەرگە قورقما، كىرگىن دەپ، ئاشۇنداق بىر نەچچە قېتىم قىلىپ ئۆگىتىش، مەسىلەن. شۇنىڭغا ئوخشاش سۇدىن قورقسا، بەزى بالىلار سۇدىن قورقىدۇ. سۇدىن قورقسا، ئۇنى ئاستا ھېلىقى سۇ ئوينىتىپ، ئاز-ئاز سۇنى ئوينىتىپ، ئۇنىڭدىن كېيىن جىقراق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن دېڭىزغا، سۇغا چۈشكۈزۈپ دېگەنگە ئوخشاش، ئاشۇنداق ھېلىقى نېمىدىن قورقسا، ئاشۇ قورققان نەرسىنى يوقىتىشقا تىرىشىش. تۆتىنچىسى، بالىلارغا رەسۇلۇللانىڭ، ساھابىلەرنىڭ، قەھرىمانلارنىڭ، بىزنىڭكى ئۆزىمىزدىن ئۆتكەن ئاشۇلارنىڭ ھېكايىلىرىنى ئوقۇپ بېرىش. بىز يۇقىرىدا سۆزلىدۇك، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇنىڭ نېمىلىرى. شۇنىڭغا ئوخشاش ھېكايىلەرنى ئوقۇپ بېرىش ئارقىلىق ئاشۇنداق جاسارەتلىك بولۇشقا ئۈندەش. بەشىنچىسى، بالىلار قايسى بىر نەرسىدىن قورققان بولسا، يۇقىرىدا دېدۇك، تەكرارلاپ قاپتۇ. ئاشۇ نەرسىنى نېمە قىلىش، قورقۇشىنى يوقىتىشقا تىرىشىش. يەنە مۇھىم بولغىنى، بىز ئۆزىمىز ئەمەلىي قىلىقلىرىمىز بىلەن، ھەرىكەتلىرىمىز بىلەن بالىلىرىمىزغا بۇ بەزەن ئۆزىمىزنىڭ جاسارىتىنى كۆرسىتىپ، بۇنى مۇنداق قىلغىلىق دەپ، ئۆزىمىز قىلغان ئىشلار ئارقىلىق ئەمەلىي ئۆرنەك بەرسەك، بۇ تېخىمۇ جانلىق بولۇشى مۇمكىن. جاسارەتلىك بولۇشتا ئۆزىمىز ئالدى بىلەن بالىلىرىمىزغا ئۈلگە بولساق. ئەلۋەتتە، ئەمدى ئۇ بالىلار ئاتا-ئانىسىنى دوراپ چوڭ بولغاندىكىن بىرىنچى قېتىم. ئەلۋەتتە، ئاتا-ئانىلار ئۇنىڭغا بەزى مەسىلىلەردە، مەسىلەن، سەن بىر 17-18 ياشلىق بالىلار بولسا، ئۇنىڭغا، مەسىلەن، بەزى ئىشلاردا مەسلىھەت سېلىپ، ھە، بىز مۇنداق قىلىمىز دەپ، ئۇنى قىلىپ، ئۇنىڭدىن چىققان نەتىجىلەرنى بالىلار بىلەن ئورتاقلىشىپ، ئۆزىمىزنىڭكى شۇ، مەسىلەن، جاسارىتىنى، مەن مانى قىپتىم، يا بىز قىپتۇق، مۇنداق بولدى، مانا، بۇنى قورقماسلىق كېرەك دېگەندەك بەزى تەجرىبىلەرنى سۆزلەپ، بالىغا كىچىكلىكىدىن تارتىپ قىلساق، بۇ تېخىمۇ ياخشى بىر نەتىجە ئېلىپ كېلىدۇ دەپ قارايمەن. شۇ، دۇرۇس، ئاشۇ بالىلاردىن، يەنى، ما ئىشنى قانداق قىلايلى، مەسىلەن، دەپ، ئۇلار مۇنداق قىلايلى دېگەن پىكىرنى بەرسە، قوبۇل قىلىپ، ئەمىسە مۇشۇنداق قىلايلى، سەن مۇشۇنىڭدىن مەسئۇل بولىسەن دەپ، دېگەنگە ئوخشاش ئۆگىتىش لازىم. ئۇنىڭدىن كېيىن بالىلاردا كەمسىنىش تۇيغۇسىنى يوقىتىش كېرەك. مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ، مەن ئاجىز، مەن بۇنى قىلالمايمەن دەيدىغانغا ئوخشاش كەمسىنىش، ئۆزىنى كىچىك كۆرۈش. بۇنى ئەمدى بۇ، كىبىرگە، مۇشۇ ئۆزىنى تۆۋەن كۆرۈش ياكى كەمسىنىش مەسىلىسى چەت ئەلدە مۇھاجىرەتتىكى يېتىلگەن بالىلاردا بىراز كۆپ يۈز بېرىدىغان مەسىلە ئىكەن بۇ. ھە. كىشىنىڭ شەھىرىدە مۇساپىر، يۇرتىدا مۇساپىر ياشىغانلىقىمىز ئۈچۈن، بەزەن ئەمدى بالىلار دىققەت قىلمىغان ۋاقتىدا، باشقا مىللەتلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئۆزىنى كىچىك كۆرۈپ قالىدىغان بىر نېمىلەر بولىدىكەن. بۇنىڭغا ئەمدى بىز ئاتا-ئانىلار قانداق قىلىش كېرەك ئەمدى؟ بۇنىڭغا قانداق تەربىيە بولۇش كېرەك؟ دېگەنتىم بۇ ئوقۇش توغرۇلۇق. بىز يەرلىك، ئەشەنىڭكى يەرلىك خەلقىدىن ئالاھىدە بىر نەرسە بولۇشى كېرەك. بىزنىڭكى بالىلىرىمىزنىڭكى ئوقۇپ، ھۈنەر سانائەت دەيلى، ھەر قانداق ئىشتا ئەمدى. بىر ئاشانىڭ يەرلىك خەلقىدىن بىر يۇقىرى دەرىجىدە بولۇش. ئاشۇنىڭغا تىرىشىش لازىم. بالىلارغا ئاتا-ئانىلار شۇنداق دېيىش كېرەك. بۇ يەردە بىز مۇساپىر. ئەمدى ھەرقانچە تۈرك ۋەتەندىشى ئالسىمۇ، ياۋروپا ۋەتەندىشى ئالسىمۇ، يەنە مۇساپىرلىقىمىز ئەمدى ئۇ كەتمەيدۇ. شۇ مۇساپىر بولغاندىن كېيىن ئەمدى بىز ئۆزىمىزنىڭ ھاياتىمىزنى ياخشى ياشىيالىشىمىز، مۇشۇ ئادەملەر بىلەن ئوخشاش بولالىشىمىز ئۈچۈن مۇشۇدىكىلەر بىزگە موھتاج بولغۇدەك بىر نەرسىگە يەنى ئېرىشىش كېرەك. باشقا بىزنىڭكى، مەسىلەن، قىرانلىرىمىزدىن، مەسىلەن، ياشلار بولسا، ياشلارنىڭ يېشىدىكى باشقىلاردىن ياكى بىز بىر جەمئىيەتتە ياشىساق، ئوخشاش ساھەدىكىلەردىن بىزنىڭ چوقۇم ئارتۇقچىلىقىمىز بولۇشى كېرەك. يەنى بۇ جەمئىيەت بىزگە بىر ئېھتىياجى تۇيۇلۇشى كېرەك. مۇشۇنداق بىر سەۋىيەدە ئوقۇش، تىرىشچانلىق كۆرسىتىش، ھەر زامان ئۆزىمىزنى مۇشۇنداق ئىسپاتلاپ تۇرغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن بىز بۇ ئۆزىمىزنى كەمسىتىشتىن، ئۇنىڭدىن يوقىتالايمىز. ھەر جەھەتتە، ئۇنىڭ ئۈچۈن شۇ، يەنە تەكرارلىساق، شۇ. ئەمدى بىز شۇ بالىلىرىمىزنى دۇنيانىڭ قەيەردە بولمايلى، ھەر جەھەتتە، شۇ دىنىي جەھەتتە، پەننىي جەھەتتە، تېخنىكا جەھەتتە، ھۈنەر سانائەتتە، ئىلىمدە، ئاشۇ يەردىكى خەلق موھتاج بولغۇدەك دەرىجىدە يېتىشتۈرۈش لازىم. خوش. شۇنداق بولغان چاغدا ئاندىن كېيىن بۇ ئاجىزلىقىمىز، كەمسىنىشىمىز، بۇ نەرسە يوقىلايدۇ. چۈنكى ئايەردە بىر ئاشانىڭكى ۋەتەندىشى، ئاشانى ھەممە ئادەمگە ئوخشاش دېگەن بىر نېمىگە، مەرتىۋىگە ئاشۇ ئېرىشكىلى بولىدۇ. ئەمما ئۇ خەقنىڭ بىزگە ئېھتىياجى چۈشمەيدىغان بولساق، ئۇ چاغدا ئۇ يوقىتالمايمىز ئۇ. ئۇنىڭدىن ھەر قېتىم دېگەندەك، ئەڭ ئاخىرسىدا يەنە دەيدىغىنىمىز يەنە دۇئا ئەمدى. مۇشۇ تىرىشچانلىق قىلىش بىلەن بىرگە، ئاللا تائالاغا دۇئا قىلىش. ئاللاھتىن ياردەم ئىستەشنى ئۇنتۇماسلىقىمىز لازىم. رەھمەت ئۇستاز، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. بىزگە بۇ دەرسنى سۆزلەپ بەردىلەر. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇنىڭ بىلەن بۈگۈنكى ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىز ئاخىرلاشتى. يەنە باشقا پروگراممىلاردا كۆرۈشمەك ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى جانابى ئاللا تائالاغا تاپشۇردۇق. خەير خوش ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.